ደግሞ ይቅሶምና ማትመስል አረብ ማርያም አንቺ ተረጋጊ። እውነት ልቀቀኝ። በቃ ምንም ነገር እንድታወራኝ አልፈልግም። በቃ ልቀቀኝ። ማለት የምፈልገው ነገር አወራህ አይደል? በእልህ አይደለም በእልህ ቤት ሰላም ሰላም ነዩ ደህይት ተከታተልት ዝኾንኩም ከመይልኩም ሰላም ዲኹም አነ ሰላም እግዚአብሔር ይመስገን ንስኻትኩም ለአፍ ዘለኹም ወሰላምኩም ብዝሕ ትርፈለል እንዳልኩ ለማዓንት ቃኒ በሐድሽ ቪዲዮ መጽየክም ኣለኹ ነዛ ቪዲዮ ክጅምሩ ከለኹም ላይክ ወንጋር ጀምሩ ሐድሽ ዝኾንኩም ድማ ሳብስክራይብ እንዳጎርኩም ቤተሰብ ኩኑ ኩለኩም ይፈቱ ማለት እዩ ለማዓንት ርእስና በዛዕባ ኢፍሬምና ህያብ ይዝኾን ዘሎ ማለት እዩ ህያብ ናብ ትግራይ ክትከይድ ኢላ ምስዳጊ ተቋፂራ ሻንጣ ምናምን ኩሉ ቀይሬባ ናብ ኤርፖርት ክትከድ ኣብ ዞረት ሰዓት ዘይኮነ ድራማ አጋጢመዋ ነይሩ ማለት እዩ እንታይ እቲ ዘጋጠማት የልና ከዓነይ ምስዳጊ ኣኔራ ዳግና ህያብ ቪዲዮ ሰሪሖምልና ናብ ትግራይ ከም ዝኸዱ ኣብ ትግራይ ድማ ቆንጆ ጊዜ ከም ዝሕልፉ እዮም ተናጊሮም ነይሮም ህያብ ድማ ዓሚ ከም ዝሕዚ ምስ ስድራ ቤት ፍቅረኛ እየውዒለ ነይረ ብጣዕሚኦም ተቃባቢሎም ነይሮም እና ሕጂ ድማ እግዚአብሔር ዘይፈቀዶ በቃ አምላክ ከም ዝፈቀዶ እዩ ዝኸውና ሕዚ ዓመት ድማ ኣብ ትግራይ ክሕልፉ እየ እንዳበለት ያ ህያብ ማለት እዩ ከም እንዳበለት እንዳሃለወት አጋጣሚ ጽጌ ሕማቅ ነገር ተፈጢሩ እንዳበለት እንዳጎየት እንዳተጨነቀት እንዳበኸየት ያ መጽያና ታዩ በቃ ማለት ሽዕቱ ክትነግሮም አይኻለትን አጋጣሚ ቪዲዮ ተቋሪጽ ነይሩ ብጽባሒቱ ኣብ ናይ ዳጊቱ ብዝሰርሑልና ደሞ ህያብ ርእሳ ስሒታ ከም ዝወደቀት ሰሓተት ለምክንያት ድማ ኢፍሬም ናይ ኢፍሬም ስልኩ አይሰርሕ ነይሩ ሓደ ካብኡ ድማ ጽጌ ኢፍሬም ነውሱ ከጥፍእ ከም ዝደለየ ነጊራታ ብጣዕሚኣ ተጨኒቃ እቱ ሓሲባቶ ዝነበረት ናብ ትግራይ ክትከይድ ኢላ ሓሲባቶ ዝነበረት ድማ ክትከይድ አይኻለትን አቋሪጻቶ ማለት እዩ በዚ አጋጣሚ ከዓነይ ናብ ትግራይ ክትከይድ አይኻለትን ጉዕዛኣ ናብ ቦታ ጆራ ኸይኑ ማለት እዩ ብሓቂ ግን ኢፍሬምሲ ዓርሱ ከጥፍእ ደልዩ ወይስ ንዓኣን ንኽትምለስ ኢሉ እዩ ከም ገይሩ ዝብል ሰሪሐልኩ ነይረ በኻሊእ ቻናል ማለት እዩ ግን ኢፍሬም እዚ ኣነ ገጢመዮም ነይረ ናይ ጽጌና ናይ አብሪኮ ሲስተም ወይ ከዓነ ሽጣራ እሳቶም ክልቲኦም ተሻጢሮም ሲ ምእንታን ኢፍሬምና ህያብ ንኽዕረቁ ሰርሕዎ ሲስተም ክኸውን ይኽእል እዩ እንዳወልክ ነይረ ከፍቱ ዝፈራሕናየ ድማ አይወጻናን ማለት ኢፍሬም ከም ትትርእዎ ምንም አይኾነይ ባዕሉውን ጉዕዞ ናብ ብታ ጆራ ከይድና መስቀል ኢሉ ኣብ ቲክቶክ ፖስቲቱ ነይሩ እዩ ከም ትዝራናዮ ማለት እዩ kittebelet hiyab yedemo ከም ተስተጸብየቶ ከም ተዝሓስበቶ ዘይኾነሲ ካሊ ኮይን ጽኒሕዋና ብጣዕሚኣ ተበሳጫ ብጣዕሚኣ ተናዲዳ ማለት እዩ ሊሊ የተም ብድማ ንኢፍሬም ዳርጋ ቀጥቂጣ ተረነወሎ ካብ ገዛያ ውጻ እንዳውለተና ርኺድ ውጻ ግን ከምዚ ዓይነት ማለሲ ሰብ ጸርፍና ወይ ከዓ ዓውዓውልካ ስለስተናገርካ ምኽርካ ይሰምዓካ ማለት አይኮነኝ ሓደ ሰብ እንዘጥፈ ሰብሲ ቀሲልካ ተረጋጊዕካ ዳ ክትመኽረለካ በይ ከምዚ ዓውዓው ትውለት ኮይንካ ገዲድዩ በቃ ገዲድዩ ርእስስ እንትን ዝኸውን ማለት እዩ ከም ዝንግዕ ነገር ይኸውንና ከም ዘይት ገርዎ ቀሲልኩም ተተረዳድእዎም እዩ ጽቡቕ እምበር سئلكم أبزرخوكم وقصري تبساجو وتخونكم تنادلو وتحرقو وتخونكم نسوون كالي يكسمعو زخلنا كم زي انتزيه تقوروا صبو ايكونن كم تزيه تقوروا صبو يبل مالتيو بحقي تسرحو سراح قليل كوينه ايكونن بيتسب مالتيو بطعمي هي مالت بطعمي يواه مسكين قلعيا يفرم نو علو بطعمي مانسي جواز فقره وهواز خل ابسبيت زلو خبري افقريت زلو خبري كسا حزسي كاب كلهم نريهم أودات جلسي جواز ينيرنا أزهزجين عند توالاشوا عند تغير إذا خرج لنا
كمزي كون أين وراي إنتع تخوين خاني أو جنو زلهم كتمخروا لكم ويكعبت سو كتمخروا لكم بر بس جاي ويكعب من الدرج ويكعب موقع يكوني بقدمي فازرو هياب حسكايات إذا متخا مسكت إذا متخا جزاين أتوكينا ناولوون نيروميو نزيك خوني خيل كم زعنا السيستم استفترون دابنا نيرنا قدني أول نخزلهم حاجة خانات كتصبق زدلي ناتكا كتفعل لي زي دلنات كتصبق زدلي ما كان بزحينة مسوقات إكخفل زدلي أبريكونا سجدما تخك اليوم صريحهم مالتيو حما أيكون يسرحوا نمس لا تزخون يروى وزي نمت عراق سلالخونة من مالتي خوني يو الساد بروجرام حزاني را ناو كالي عادي ناو تقرأ كتكيد حسنبر كفتو ناتهم فأرسي أي عبن من سأقم زلو أيكوني ناو تقرأ كالي إيزا كتكيد تخليا بزحة مالت ولا حج مسكال بفوري يكبرنبر أما نمساعات كيدا كتريو تخليا فأرجين حالك زي تفريس ويكع تفسيسو كحفس ويكع كمل للسلالي يخل نقع خوم ناو خدتنا كتعرار أو ويكع سلام كون دما تسفى يقبر مالتيو هي وجين بجراشها مالت أنا بقى دخي من إيو لبي تسير إيو نداولة تعني لمي مالتي نتنبي ناي إفريم حفت مالتيو أنا بقى دخي من إيو كابزن علي من مزز أهرلو عقمية بالليل لا مسكين تعمي أي تحزنا كي يقالوا مالتي حدا يزال لبان دحر تسيرو نمت أقانو كبيديو نكي تصوروا كتنقول لا عليكم مالتي حتى إذا أنت وسينا قالك عني وسينا كم مودي أيقونة مالتي فسكاو توستنجين بتعمي ترمس مستول وقع كل نجاراتها مالتي بتعمي ترمس مستولنا ادمي مسواركم تتستوعلو انتاي لقبر له ناي سيتقم ديو يقود ديو انا خسي كم زي عنا سرح سريحس انتاي كترف كم زي عنا سرح ندحر سريحسي تا عينتي تا ترفين عيلنا كنحسب لنا نترف زي ولو ترقم زي ول سن منتاي ندكم نبعلنا دخيمنا عان سبات نقود مالتيو كم زي عينت بتالي أفقر مالتيو قال حتى إذا تفكير ويك اعتقاربا كابل بقى تقرب كابل بقى بقى أنا تيو نمج رشايو لا تحسب كم أودات يخونتن أوداتنا كوالد نشتني حشو مالتيو أوداتكم يلون مالت هيكونن كل سمع ريك ونجين ببز حاجين دك أنستيو كم إننا أودات نشتن حش واليوم كابدك أنستيو ناي مصار عقمون أودات يوم زتصاورو مالتيو قال بزح نجر تتصاور تخيليا بفارجين عقمية باللان مالتيو بتعميات تسبر إن هي بنا إفريم كم زتعرى قدما تسفى يقبر ناي لما عنت بيجي حذركم بتأخنا زيات مستنيرة أو كأصال بيدينا حسان راخب ما سسنين عهم باي باي